تازی بوجھے جی جی موبائل نام کرنا اے پرشی موبائل دے کم چلے رہیا لگ دے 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 جی کسے کہے کنا راغستان لے تارا راغستان موبائل موبائل اے اے رنگ کے ربی تو اس دا والے جی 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 زرے تے زر بوجا ان بولس دا من گوئی چن بو اے زرے سر لکشما ضروری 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 ضرورا زرے سر لکشما تا اسپتال معلوم دے کلا دے جی لگلا رکے لگلا ورے گورا جا سجی بدا جا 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 دوینا لگا جا کرے نہ جا خو جا کرے جا خودے پاک خیر ہے ایمبولنس را خو غل کی بود خراب وجبول ہے صحیح جا مو وصل کانٹر تو کو روان یم میز در علم جیو جگہ گاڑی بتاش تو نظر آ جی جہاں کس کندیل سرا ایکسیڈنٹ شو جگہ تو اسپیڈ آگا وہ جائے گا نا چڑھے گلا پکڑا بندی گاڑی چلائی جبیا خائی